السلام علیکم سنگت، مارکا، دوستو، بھراوو۔ اڄ کوہیڑ ٻہوں گھٹ ہے تے میں نکل پیاں۔ اے فلڈ والا پاݨی کھڑے ساݙے علاقے دے وچ۔ ساݙے علاقے دے وچ اڄݨ تک فلڈ والا پاݨی کھڑے۔ سویرے the time ہے تے میں ریڈی تھی چکیاں اپݨی منزل مقصود والے پاسے۔ ڈھیر دوستیں دیاں فرمائشاں آندیاں پیاں ہن، ڈھیر دوستیں دے کمنٹ آندے پن جو بے ساݙا علاقہ ݙکھاؤ، ساݙا علاقہ ݙکھاؤ۔ میں پردیس اچ رہ ڳیاں، میکوں پتہ ہے جو بے ہک پردیسی دی زندگی کیاں ہوندی ہے۔ پردیسی دے گھر دی سڑک جو نظر پووے نا اونکوں، او بڑا خوش تھی ویندے۔ تے لہذا میں وی پردیس رہ ڳیاں، میکوں پتہ ہے جو بے وطن دی کشش کتنا ہوندی ہے، وطن دی یاد کتنا آندی ہے۔ لہذا میں رواں دواں تھی ڳیاں اپݨے سفر والے پاسے۔ تے میں وینداں کجھ علاقے ݙکھینداں تہاکوں۔ اے سویرے the time ہے، اڄ کوہیڑ کینی بالکل۔ اڄ بالکل صاف ہے، جھڑ ہے، لیکن کوہیڑ کینی۔ اے تساں ݙیہدے پیو سو ساݙا وسیب اڄݨ تک پاݨی کھڑے وے ساݙے علاقے دے وچ۔ لوکیں کݨکیں کینی رادیاں۔ اے ݙیہدے پیو سو ساݙے علاقے دے وچ اڄݨ سیلاب والا پاݨی کھڑے دور دور تک۔ او ݙیہدے پیو سو تساں، پروں ݙیہدے پیو سو، اتھاں وی پاݨی کھڑے۔ تے میں آکھے دوستیں نال تھوڑی جی گپ شپ لا کنوں۔ تہاݙی مہربانی ہے، کمال محبتاں ݙکھیندے وے تساں، میرے پوسٹ کوں، میری ویڈیو کوں شیئر کریندے وے، لائک کریندے وے، اچھے اچھے کمنٹ ݙیندے وے۔ تے میں وی تہاݙے نال محبت کرینداں، انشاءاللہ ایئیں تہاݙے نال محبت رہ ویسے۔ تے ہسدے رہو، وسدے رہو، شاد و آباد رہو۔ تے ایئیں ویڈیو کوں شیئر کیتا کرو تے لائک کیتا کرو۔ اللہ حافظ۔